بسم اللہ الرحمن الرحیم۔ وسیب دی ڳالھ، عبدالشکور لاشاری۔ اڄ عید سپیشل پروگرام۔ تمام مسلمان بھراویں کوں، چاہے او دیس پردیس رہݨ والے ساݙے جتھاں وی بھرا ہن، ساریاں کوں عید مبارک۔ اڄ دا ݙیہاڑ خصوصی طور دے اتے عید سپیشل پروگرام۔ تے ایں سلسلے اچ ساݙے نال اڄ موجود ہن فیاض حسین زہور، جیڑھے کہ سوشل میڈیا ایکٹیوسٹ ہن۔ ہمیشہ انہاں دی سوشل میڈیا تے تساں ݙیہدے رہ ویندے ہو، یوٹیوب تے خاص کر تے اے اپݨا انہاں دا وطن وسیب جیڑھا چینل ہے، او وی تساں ݙیہدے رہ ویندے ہو۔ تے ایں سلسلے اچ اڄ اساں دوستیں کوں عید مبارک ݙیوݨ دے بہانے، تاکہ اساں آپت اچ مل ٻہہ کنے دوستیں نال ملاقات وی تھی ونڄے، تے نال اساں فیاض حسین زہور کنے، جیڑھے کہ اپݨے روزی روٹی دے سلسلے اچ کراچی وی ہوندن، تے آئے ودے ہن اتھائیں عید دے اتے۔ تے چلو اساں کہ میل ملاقات دوستیں کوں وی کرا گھنوں اور اساں وی ملاقات کر گھنوں اور عید سپیشل پروگرام وی کر گھنوں، تاکہ بجائے اساں ہک ہک سنگت، مطلب، عید مبارک ݙیوݨ یا جھلݨ، ایں کنے سامݨے ٻہہ کنے سارے دوستیں کوں عید مبارک وی ݙیوں چا اور اساں وی عید مبارکیاں جھلوں چا۔ السلام علیکم۔ تو اپݨا فیاض حسین زہور صاحب، تہاکوں اپݨا وسیب دی ڳالھ اچ اساں خوش آمدید آہدے ہیں۔ کافی عرصے کنے ساݙی کوشش ہئی اور تہاکوں وی ذکر کیتا ہاسے کہ ساکوں تساں اپݨے قیمتی ٹائم وچوں خصوصی طور دے اتے کوئی ساکوں وقت ݙیوو۔ تے اڄ تہاݙی مہربانی ہے کہ تساں ساکوں اڄ عید دے ݙیہاڑ تساں ساکوں اڄ ٹائم ݙتے۔ تے ایں سلسلے اچ میں تہاکوں اپݨے وسیب دی ڳالھ خوش آمدید آکھساں۔ تے میں دوستو تہاکوں ݙسیندا جو تساں کہ سوچ، شعور، آگاہی مہم، ایں سلسلے اچ وی سارا تھوڑی جہی گفتگو کریسوں۔ تے میں پہلے تو تہاکوں اپݨے پروگرام وچ خوش آمدید آکھاں۔ کیا آکھسو دوستاں کوں؟ وعلیکم السلام شکور بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جی۔ تہاݙیاں محبتاں، تساں ساکوں پروگرام the time ݙتے نے۔ جی۔ تے ٻہوں اچھا پروگرام ہے ماشاءاللہ، ݙیہدے رہ ویندے ہیں اساں۔ جی، جی۔ تہاݙی حوصلہ افزائی تساں کریندے رہندے ہمیشہ وی ساݙے نال، تساں توں جو بے شک کراچی ٻیٹھے ہوندے، بالکل۔ لیکن ول وی ساݙی حوصلہ افزائی کریندے، ساݙے تے ٻیٹھے حوصلہ افزائی کریندے تساں۔ جی سئیں۔ جی بالکل، ماشاءاللہ، ٻہوں اچھا پروگرام چلدا رہ ویندے۔ ساݙے دیس پردیس والے جتنے دوست ہن، ٻہوں زیادہ پسند ہی کریندن۔ جی، جی، جی۔ اور ساݙے علاقے دا پروگرام ہے۔ جی، جی۔ تے اللہ پاک تہاکوں خوش رکھے، ٻہوں اچھا پروگرام ہے تہاݙا۔ اچھا تو فیاض حسین زہور صاحب، ڳالھ اے ہے کہ میں ݙیہدا ٻیٹھا ہمی کہ جیویں اڄ ساݙا خوشی دا ݙیہاڑ ہے، ایویں ہی کجھ بے احتیاطی وی ساݙے اچ پاتی ویندی ہے۔ جیویں جو میں آکھساں کہ دوستو، میݙی ذرا توجہ نال سݨسو ڳالھ کوں کہ ساݙے اے اڄ وہوے دے وچ ہک حادثہ تھئے کہ اے نوجوان جیڑھے کجھ ساݙے ملازم حضرات ہن یا مطلب اے یا ویسے وی او انہاں دے کولوں موٹر سائیکل ٻالاں دے کولوں آ ویندے، والدین عید دی خوشی دے موقع دے اتے انہاں کوں موٹر سائیکل، حالانکہ پچھلے ݙیہاڑاں میں خود وی اپݨا فیس بک، اپݨی I D تے چلایا ہئی کہ کوشش کرو کہ اپݨے ٻالاں کوں، جیڑھے چھوٹے ٻال انہاں کوں موٹر سائیکل نہ ݙیوو۔ وݙے وی جیڑھے ودے، اساں تساں ودے، اساں وی احتیاط نال چلو کہ عید دا رش ہوندے۔ تے ایں سلسلے اچ اڄ جیڑھا وہوے دے کوتاݨی دے وچ نوجوان، ہک ساݙا 12، 14 سال دا نوجوان ہک شہید تھئے، مطلب او فوت تھئے تے او ایکسیڈنٹ تھئے، ݙو ترے نوجوان زخمی تھئے علامت پٹرول پمپ کنے۔ تے ایں سلسلے تساں کیا میسج ݙیسو دوستاں کوں؟ جی، اے ٻہوں سارے ساݙے نوجوان جیڑھے تونسہ بیراج تے ایݙے اوݙے گھمݨ پھرݨ ویندن۔ جی، جی۔ تے مہربانی کیتی کرو، ٻہوں آرام نال چلایا کرو۔ ݙیہدے ہیں بعض اوقات ڄنگھاں اتے چا کے وی سپیڈاں ماری ودے رہندن۔ ہتھ کھولی ودے رہندن۔ ہتھ کھولی ودے رہندن، تاڑیاں مریندے ودے رہندن۔ تے او موٹر سائیکل دا آڳا چوائی ودے رہندن، اوں وی۔ جی، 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 جی۔ تے مہربانی کرو، اپݨی زندگی دا اپݨا وی خیال رکھو اور اپݨے ماء پیو کوں وی ݙیکھو پچھو۔ جی۔ تے انہیں والد صاحب نال میݙا رابطہ تھیا ہا، جیڑھے اوں ویلے ہاسپٹل اچ ہن۔ اچھا۔ تے او ݙسیندا پیا اوں ویلے ٻہوں زیادہ انہیں طبیعت جی، جی۔ ناساز ہئی۔ تے ولا تساں ݙسیندے پئے وے کہ او فوت وی تھی ڳئن۔ تے اللہ تعالیٰ انہیں جنت اچ جا ݙیوے۔ ݙیکھو سئیں، اے جیڑھا اے معاملہ ہے نا، ساکوں احتیاط کرݨی چاہیدی ہے، مطلب آکھݨ دا مطلب اے ہے۔ بالکل، بالکل۔ اچھا، دوستاں کوں عید مبارکاں ݙیندے ٻیٹھے ہیں۔ دوست ساݙے نال موجود ہن، عید مبارکاں وی ݙیندے پئن، تہاکوں وی عید مبارک ݙیندے پئن۔ بادشاہ خان، دونوں بھائیوں کو سلام۔ وعلیکم السلام، زبردست پروگرام۔ پاک اسلامیہ مڈل سکول کلاچی والا، ماشاءاللہ، شکریہ سر جی، بہت مہربانی۔ رحمت اللہ قیصرانی، ویل ڈن آہدے پئن سئیں۔ شکریہ، مہربانی۔ فیاض میرانی صاحب عید مبارک ݙیندے پئن۔ خیر مبارک بھرا، بہت مہربانی، شکریہ۔ سلامت رہیں، عید کی خوشیاں مبارک۔ پاک اسلامیہ مڈل سکول کلاچی والا، خیر مبارک، شکریہ استاد جی، مہربانی۔ سمیع لاشاری آہدے پئن، سلام ݙیندے پئن سئیں۔ امتیاز خان میاݨا صاحب، سلام ݙیندے پئن، عید مبارک ݙیندے پئن۔ رحمت اللہ قیصاݨی، ماشاءاللہ بہت خوب انداز، خوبصورت انداز۔ سئیں ٻہوں مہربانی، اللہ تعالیٰ تیکوں خوش رکھے۔ نوازش انور قیصراݨی، ماشاءاللہ عید مبارک ݙیندے پئن سئیں انور صاحب۔ شکریہ امتیاز، ماشاءاللہ، چنڳا پروگرام جناب دا۔ ٻہوں مہربانی سئیں، حوصلہ افزائی کریندے پئے ہو۔ تے دوست ساݙے نال کافی ہن پئے، انہاں نال وی تھیندے رہسوں۔ اچھا، ݙسیسو تساں، ویسے تہاݙی ہوندی ہے کوشش سوشل میڈیا تے، میں ݙیہدا رہ وینداں۔ ساݙی وی کوشش ہوندی ہے، علاقائی مسائل اساں اجاگر کیتی رہندے۔ ساݙے ہتھ واسطے ایہو کجھ ہوندے کہ آواز اٹھاوݨ دا۔ بالکل۔ تساں وی بے شک پردیس اچ ٻہہ کنے ول وی تہاݙی نظر ہوندی ہے کہ ریتڑے شہر دے وچ کیا تھیندا پئے، مطلب فیض آباد اچ، وستی سانگی ہے، وستی زور ہے، بٹکیل ہے، مثال ݙیواں، پیہڑ ہے یا ایویں میرا وستی بھلاݨی ہے یا بھاݨا ہے، ایویں علاقہ مور جھنگی ہے، ٹٻی تک مطلب ہے ساݙا وسیب ہے، کیڑھا کم تھیندا پئے۔ میں ݙیہدا رہ وینداں تہاݙا سوشل میڈیا دے اتے، تساں وی خبراں وغیرہ چلائی پئے رہندے ہو۔ تے تساں کیا آکھسو کہ ساݙا اے جیڑھا پچھلا دور گزرے وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار دا، ساݙے ریتڑے واسطے کیا کجھ تھئے اور کیا کجھ تھیوݨا چاہیدا؟ جی بالکل، ویسے تاں عثمان بزدار صاحب کوں سوچݨا چاہیدا ساݙے علاقے دے وچ کم کراوے ہا۔ جی جی۔ تے ویسے کم تھئے وی شکور بھئی ٻہوں زیادہ ہن۔ صحیح۔ تے ساݙے نال وعدہ کیتا نے کہ نادرا دا، جی۔ ساکوں نادرا نہیں ݙتا۔ تے ساکوں آکھیا نے تہاکوں تحصیل ݙیسوں، ضلع ݙیسوں۔ جی۔ او ساݙے نال وعدے تھئے ڳئے۔ جی، جی، جی۔ او ساکوں نہیں ݙتے، حکومت ختم تھی ڳئی ہے۔ جی۔ ساݙے کم نہیں تھئے۔ باقی ایویں ہے، ݙیکھو، اے المیہ ہے۔ ویسے جو تساں ݙسیندے ٻیٹھے ہو سردار عثمان خان بزدار نے حلقے علاقہ اچ کم کیتے ہن۔ بالکل۔ پوہ تھی ڳیا، تونسہ تھی ڳیا، اے سارے، او وی ساݙا علاقہ ہے، ساݙا وسیب ہے سئیں۔ بالکل۔ لیکن جیڑھا مثلاً ٹٻی ریتڑا اساں، مطلب، تہاݙے آکھݨ دا مطلب ہے کہ اساں محروم رہ ڳئے ہیں۔ بالکل۔ ساکوں کوئی ایجھی کوئی مطلب ہے کوئی نہیں ملی۔ البتہ اے کہ خواجہ داؤد سلیمانی دے روڈ کنے پوادھی سائیڈ دے اتے کوئی علاقے دے وچ کوئی بورڈ ݙیہدے ہیں اساں وی کہ اتھاں ہن تقریباً کوئی کم کار روڈ دی حد تک تھیندے پئن، او وی توسط انہاں دے نال ہے، لیکن تھیندے پئن تھوڑا ٻہوں۔ تو بہرحال اے جیویں نادرا دفتر تساں آہدے ٻیٹھے ہو، نادرا دفتر وی ایم این اے خواجہ شیراز محمود، انہاں کوں ریکویسٹ کیتی ڳئی ہئی، انہاں منظور وی کرایا ہئی، لیکن او شوم قسمت کہ ساݙا او نہیں تھیا۔ جی۔ چلو، اللہ پاک مہربانی کرے۔ جی ہاں۔ اللہ انہیں کوں رحم ݙے۔ دوستاں نال سئیں محمد ستار اکرم، تمام امت مسلمہ کو عید الفطر کی بہت بہت مبارک ہو۔ اللہ تعالیٰ امت میں اتحاد و اتفاق جذبہ پیدا کرے۔ آمین۔ محمد ستار اکرم۔ شکریہ سئیں، مہربانی۔ تو ساݙے نال عرفان لاشاری آہدے پئن سئیں، ہیلو عصمت اللہ، ٻہوں مہربانی عصمت بھرا، اللہ تہاکوں خوش رکھے۔ تے سید ارشاد حسین شاہ استاد صاحب ہوݨی آ ڳئے سئیں۔ ماشاءاللہ۔ استاد جی، السلام علیکم، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ٻہوں مہربانی، تساں ساݙے نال ہیوے۔ اساں طالب علم ہیں سئیں، انہاں دے استاد صاحب ہن ساݙے۔ استاد جی، ٻہوں مہربانی، شکریہ۔ تو دوستو، ساݙا پروگرام کرݨ دا مطلب مقصد اڄ ایہو ہا، جیویں میں تہاکوں ݙسیندا پیاں کہ عید مبارک، عید مبارک، عید مبارک۔ اچھا، تساں کیا دوستاں کوں پیغام ݙیوݨا چاہسو؟ شکور بھائی، آخر تے پیغام ایہو ݙیسوں تے اپݨے ٻچیاں کوں موٹر سائیکل ݙو ترے ݙینہہ واسطے بالکل نہ ݙیو۔ جی بالکل، جیڑھا چھٹیاں مطلب ہن، اے چھٹیاں ہن، اے ٻچے بے احتیاطی کریندن، مطلب خواہ مخواہ تے ٻہوں تیز چلیندن، بالکل۔ ایندی وجہ کنے وݙا نقصان تھیندے اور نقصان ساݙے سامݨے تھئے وی پئن۔ جی جی۔ او شکور بھائی، ایں ہوندے نا، ہک جو سپیڈ ݙیندے نا، قطرہ ہک کوں ݙیہدے، ٻیا تے میں کوں ملنا۔ جی جی۔ پچھوں ہک ٻیا آ ویندن مقابلے تے ہن ٻچے۔ جی۔ تے مہربانی کرسو، اپݨے ٻالیں دا خیال رکھیسو، ݙو چار ݙینہہ جیڑھے چھٹی جائن، انہاں کوں بالکل موٹر سائیکل نہ ݙیسو۔ صحیح۔ اور جیڑھے ساݙے وݙے بھائی ہن، وݙے حضرات ساݙے بھرا ہن، یار تساں وی احتیاط نال موٹر سائیکل چلاؤ۔ اچھا، وݙے میں سمجھے 60 سال دے اتوں والے آہدے پئے ہو یا مطلب نہ، نہ، تساں اساں۔ اچھا، اچھا، میں پتہ کہ جو 60 سال دے اتوں والے او چلائی ودے رہندے، او بزرگ ساݙے۔ او تاں بالکل انہاں کوں آہدے، تساں خاص اپݨا منڈھوں بالکل خیال رکھے۔ صحیح، صحیح۔ او شودے جھٹکے لیندے رہندے موٹر سائیکل تے، جی، جی، ایڑے ودے رہندے۔ جی، جی۔ تے اللہ پاک تہاکوں ساریاں کوں سلامت رکھے۔ ݙیکھو، زبردست پیغام ݙیندے پئن سئیں فیاض حسین زور۔ ڳالھ اے سئیں، عید دا تہوار جیڑھا ساݙا ہے، عید دا خوشی دا ݙینہوار ہے۔ ایندے اتے اے ضروری ہے کہ اساں الحمدللہ پاک نے ساکوں اے انعام ݙتے کہ 30 روزے اساں رکھیے جیڑھے، اوندے بعد جیڑھا ساکوں اے انعام ملدا پئے عید الفطر دا، اے خوشی دا مقام ہے۔ تے میں وی دوستاں کوں اے پیغام ݙیساں کہ اپݨے والدین جیڑھے تہاݙے گھر ہن، الحمدللہ، اللہ انہاں کوں سلامت رکھے، جنہیں دے زندہ ہن، انہیں کنے ونڄ کنے، مطلب ہے، انہیں کنے ٻہہ کنے، انہیں کنے محبت نال، انہاں نال پیار نال، انہاں نال الاوݨ، انہاں نال اٹھݨ ٻہوݨ، ہک دفعہ ݙیکھݨ عمرے تے حج دا ثواب ہے، اگر تساں اپݨے والدین کوں ݙیہدے ہو۔ بے شک۔ ایویں تساں اپݨے تہاݙے بھیݨیں ہن، مطلب ہے، ہمشیرگان ہن، انہاں دے کولوں تساں لنگھ ونڄو، اتھاں انہاں کوں خوشی تھیندی ہے۔ بالکل۔ ایویں اپݨے قریبی عزیز رشتہ دار ہن، انہاں دے کولوں ایں تے عید دے موقع دے اتے تساں اگر ونڄو۔ اور وݙی ڳالھ اے ہے کہ انسان ہے خطا دا پتلا، انسان کنے غلطیاں تھیندین سئیں۔ کوشش کرو کہ جتھاں اگر کہیں نال غلطی تھی ڳئی ہے، کوئی انسان ہے، کتھائیں کوئی مطلب ہے، کوئی جھیڑا آلا ہے، تے ایں ݙیہاڑ اچ کوشش کرن کہ جیویں او آہدن سئیں، بھلاں معاف کرائے سئیں، سئیں، جی۔ او پچھلیاں غلطیاں معاف کرائے سئیں، معافی چاہندے ہیں، معافی دے طلبگار ہیں۔ تے ایں سلسلے اچ دوستو کوشش کرو، ویسے تے کہیں دا دل ݙکھاوݨ اچھی ڳالھ نہیں۔ بالکل۔ تے بہرحال اگر خدا نخواستہ کہیں کنے کوئی غلطی تھی وی ویندی ہے تے ایں ݙیہاڑ دے وچ جیڑھا ہے نا ہک ٻئے کنے بندہ معافی تلافی کر گھنے۔ تے بہرحال پروگرام اڄ دا جیڑھا ساݙا ایہو ہئی، جیڑھا دوستیں کوں اساں عید سپیشل پروگرام ہے، تے اساں سارے دوستیں کوں، چاہے ہݨ لائیو ہن یا ساݙا پروگرام بعد وچ ݙیکھسن، بالکل۔ جتنے لوگ ٻیٹھن تے ساݙے بھرا ٻیٹھن تے، انہیں سارے کوں اساں عید مبارک ݙیسوں۔ اور غلام یاسین لاشاری آہدے پن سلام، عابد سلیم قریشی سئیں عید مبارک ݙیندے پن۔ ٻہوں مہربانی سئیں، اللہ تہاکوں خوش رکھے۔ سارے دوستاں دا ٻہوں شکریہ تے دوستاں کنے اجازت گھنسوں سئیں۔ جی۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ زندہ باد۔